ݙو گݙیاں، چار گݙیاں، پنج گݙیاں روز ایویں کویت کر پھس ونڄن۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں ہیں ٹائم ویندے پئے ہاسے جلال پور دے چکر لاوݨ، کیونکہ شہر اچ جیویں بندے کوں کم پئے ویندے، تاں رستے دے اندر بڑا ہی اتکر حادثہ تھیا پیا، ٹریکٹر بالکل پھتا پیا۔ ݙیکھو، بڑی ہی سچویشن آؤٹ تھئی پئی ہے ٹریکٹر دی، تے گھٹ دے بالکل اُتے روز ݙو گݙیاں، چار گݙیاں، پنج گݙیاں روز ایویں کویت کر پھس ونڄن۔ حالات وݙا اتکر اوکھا چلدا پئے۔ کوئی مریم نواز صاحبہ کوئی ریلیف نہیں پئی ݙیندی۔ ݙیکھو، بڑی ہی پریشانی دا سامݨا پئے کریندن ڈرائیور حضرات، کلینڈر حضرات۔ ݙیکھو، غریب بیچارے دے کپڑے ݙیکھو، ݙیکھݨ دے کائنی۔ ݙیکھو، ٹریکٹر اس کے ٻیٹھا پئے وے۔ اے ہے جلال پور دے کول پہلے آندے الحمد پمپ دے نال گھٹ ہے، جتھ کر چائنا آلی روڈ دا ایویں کوئی وی آئی پی پل بݨیا کھڑے۔ تے ݙیکھو، اتکر کوئی اتکر، ہاں، وہاڑی دی ایہاں کو ایندا ایجاد ناں ہے وہاڑی۔ ݙیکھو، بالکل ٹریکٹر ٻہہ ڳئے وے اتکر۔ تے ساݙے نال کھڑن تھے عتیق بھٹہ صاحب، کیا ہی بات ہے، انہیں نال تہاکوں اساں ہم کلام کرے۔ کیا حال ہے عتیق بھائی؟ الحمدللہ، اللہ دا شکر، تساں ٹھیک ہیوے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ فٹ فاٹ ہے ماشاءاللہ۔ میں ہک ڳالھ آکھݨا چاہندا ہاں، میرے دماغ دے وچ کافی عرصے توں ہے۔ جی۔ پتہ نہیں اے ہے صحیح یا غلط ہے۔ جی۔ میں آکھݨا اے چاہندا ہاں کہ اے اڄ ایں جا کوں کٹ کوں تقریباً کوئی 6 توں 7 مہینے تھی ڳئے۔ جی۔ ایں کٹ کوں نہیں بݨایا ڳیا حالی تک۔ فی الحال ایندے وچ کوئی ہک ٹرالی مٹی دی وی نہیں سٹی ڳئی۔ صحیح۔ بس او جھٹے لائی کھڑن، پاݨی کڈھی پن تے اپݨا اے، حالانکہ انہاں کوں تھیندا وی نہیں۔ صحیح۔ مٹی دی ہک ٹرالی وی نہیں نہ سٹی۔ تاں باقی جیڑھے پروجیکٹ ہن ہݨ بن والا، جی۔ حالانکہ ہک بن آلریڈی ہے ہی پیا۔ جی۔ اگر ہوندو تے او خرچہ کرے نا تاں خرچہ کم ہئی۔ جی۔ اوندے باوجود انہیں ݙوجھا بن والا کم اپݨا سٹارٹ کر ݙتے، اتھاں پیسہ انویسٹ کیتی پن۔ جی۔ سارا میں اوکوں ضائع آکھساں، میں کائنا آکھساں کہ اے اچھا کم ہے۔ جی۔ جیڑھا ہک چیز ہئی اوکوں بݨاون ہا، جی۔ اوندے اتے تاں پیسے ہی گھٹ ہن، کم ہی جلدی تھی ونڄے ہا۔ اے ہݨ لوگ کافی ساریاں، مطلب کہ آبادیاں او بن دے اندر ݙے ݙتیاں نے۔ صحیح۔ جیندے وچ کافی سارا نقصان ہے، تقریباً کوئی 150 وستی، صحیح۔ 150 وستی جیڑھی ہے او بن دے اندر آ ڳئی ہے۔ جی۔ بالکل وستیاں دے نال کر تے رلایا تے او اپݨا لنگھائے نے۔ اگر او جیکر ݙیندے وی ہن تاں او پرتے وی تاں کر سڳدے ہن۔ جی۔ کائنا، پروجیکٹ غلط ہے، پارٹی بازی دی بیس دے اتے ساݙے نال اے حال کیتا ڳئے۔ ایندے اتے ݙیکھ گھنو کہ اتھاں کوئی کم ہی نہیں کیتا ہا۔ جی۔ جو ایندے وچ کوئی ہک ادھ بندہ ڈمپر یا ٹرالی مٹی دی سٹیندے۔ اچھا جی، عتیق بھائی آہدن بھئی اے 80 فٹ جھکا ہے، تساں کیا آکھݨا چاہسو؟ کوئی 80 فٹ جھکا کائنی، انسان کنوں کیا چیز ݙاڈھی ہے؟ جی۔ اگر ایندے اتے کم کرݨ تے آون ہا تاں اے 80 فٹ کیا، اے بھاویں 120 فٹ ہووے ہا تاں اے پوری ڳیا ہووے ہا۔ جی۔ ٹھیک ہے، ہݨ 20 کلومیٹر دا انہیں او بݨاوݨے۔ ہݨ ݙیکھو، اے پرائیویٹ پروجیکٹ ہا۔ جی۔ انہیں منٹ نہیں لایا، اپݨا بݨا تے مکمل کر ݙتے، چالو ہی تھی ڳئی ہے، انہاں the traffic ہی چالو ہے۔ جی۔ ساݙا، اساں اتھاں روز ذلیل تھیندے ہیں۔ جی۔ ݙیکھ گھنو ہݨ اے گݙی پھتی کھڑی ہے۔ جی۔ تاں اے ہک اے نہیں، کئی گݙیاں ہوندیاں۔ جی۔ پھسیاں ہوئیاں۔ تساں ہݨ تھوڑی دیر پہلے ݙٹھا ہوسی، اتھاں رکشے دا رکشہ کلٹی تھیندا اتھاں چاڑھی تے۔ چاڑھی دے اتے۔ جی۔ تاں اے چیز ݙیکھݨی چاہیدی گورنمنٹ کوں کہ گورنمنٹ کوں کیا، اتھاں والیاں کوں بھئی ایندے بارے کوئی نہ کوئی سوچن ہا۔ جی ہاں۔ اے ہن سئیں ساݙے عتیق بھٹہ صاحب، نوراجے بھٹے دے، ٻہوں ہی اچھے برانڈ آدمی ہن۔ اور انہیں دا آکھݨ دا مقصد اے بھئی حکومت کوئی ساکوں اتکر ریلیف نہیں پئی ݙیندی، روز دے اتکر ٹریفک پھس ویندی ہے۔ ݙیکھو ٹریکٹر ٹرالی والے انج پریشان ہن۔ عامر بھائی ساݙے نال کھڑے ہن۔ عامر بھائی، تساں کجھ آکھسو؟ اساں ایہو کجھ آکھسوں، حکومت کوں ہدایت کریسوں۔ اچھا۔ ساݙے حال تے رحم کرے۔ صحیح ہے۔ ٹھیک، ٹھیک۔ اے ݙیکھو ٹریکٹر دے حالات ہن، پروں پاݨی ہے، ایݙوں پاݨی ہے، کوئی حکومت اتکر کوئی یوں کو نہیں پئی سݨدی ساݙی ڳالھ۔ میں ویڈیو بݨا بݨا تھکا کھڑاں بھئی اے متاں اے گھٹ پوریج پوے۔ ݙیکھو ڈمپر اڄ سٹیندا پیا ہے صحیح۔ اساں ݙر کنوں جلال پور والے پاسے نہیں آندے۔ صحیح ہے۔ ایہا جا جیلے لنگھیندی ہے، اساں اے پاسا ٹپ کوں سنڄݨیندے نہیں سے۔ جی ہاں۔ بھئی ساݙے نال تھیا کیا ہے؟ یکی ددڑ۔ جی ہاں۔ تے جیڑھے ویلے اساں ایں جا کوں ٹپ تے ونڄوں، ساکوں دوست ہی نہیں سنڄݨیندے۔ جی ہاں۔ او منہ پھیر تے ویندن پئے، آہدن شاید پتہ نہیں کون ہے۔ اے حالات تھئے ودن۔ صحیح ہے۔ سئیں، اساں جتنا وی پاݨی وہوں، جتنا وی پاݨی وہوں، جیڑھے ویلے ایں گھٹ کنوں تلے لاہندے ہیں، ایں محسوس تھیندے اساں ہفتہ تھی ڳئے پاݨی کائنی سے وہایا، کپڑے او پراݨے ہن۔ تے لہذا مریم نواز صاحبہ ݙیکھو یار، مزدور بندے انج پریشان ہن، ڈرائیور حضرات انج پریشان ہن۔ تے ڈرائیور صاحب، استاد جی، کجھ آکھݨا چاہسو مریم نواز صاحبہ کوں؟ سائیں دی بڑی مہربانی ہے، سڑک بݨوا ݙیا، کیا کرے سی؟ اچھا۔ ہاں۔ اے ڈرائیور صاحب بڑے ہی پریشان ہن، شودے میں سجھ دا ݙٹھم پگھروں پاݨی، شودے رتے لال تھئے کھڑن۔ لہذا اے ساݙی ویڈیو مریم نواز صاحبہ تئیں پڄائی ونڄے۔ کمال محبتاں ہوسن۔ ساکوں اے گھٹ جیڑھا نا بالکل سائیڈ تے کیتا ونڄے، ساکوں روڈ ملیا ونڄے، بھاویں پل بݨاون، جو بݨاون، اے مریم نواز صاحبہ دی مرضی۔ تے باقی ساکوں ہیں ٹائم ریلیف ملیا ونڄے۔ تے باقی میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، میرے فیس بک پیج کوں فالو کر گھنسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ باقی اڳلی ویڈیو تے نال رہسوں۔